Mustafa, Mustafa, AasMaan jhuk raha hai, ye kona gaya, farsh se arsh tak noor kyun chha gaya, binaye kun fakan noor khuda ki baat karte hain, adab ke saath khatmul anbiya ki baat karte hain, salam deti hain palkein, nigahein jhoom jati hain, khushi mein jab habibe kibriya ki baat karte hain, mitai zulmate jisne dikhai raah haq jisne, hum us noor khuda us rehnuma ki baat karte hain. AasMaan jhuk raha hai, ye kona gaya, farsh se arsh tak noor kyun chha gaya, hoor gilma bhi sab muskurane lage, dekh lo wo habibe khuda gaya. بزمِ کوسین ہے جس کے مسند نشین چاند تارے بھی کیا سب سے ہے وہ حسین سید الاولی سید الاخری اس رہنما کی بات کرتے ہیں اس کے آنے سے مٹتے گئے ظلم و شر امن و وحدت کا لے کر پیام آ گیا مصطفیٰ سید کے عالم میں سارا جہاں جس کے جلوے سے روشن زمانہ ہوا چھٹ گئی ظلمت حق کا ڈنکا بجا لا الہ سے گونجے زمین آسمان بت قدوں میں صنم سر جھکانے لگے آج وہ سید الانبیاء آ گیا اس رہنما کی بات کرتے ہیں رہنما آ گیا گلشن حق کو وہ پھر سے مہکا گیا وہ شفاعت کا لے کے پیام آ گیا رحمت دو جہاں کا لقب پا سے الفت بھلا کیوں رحیمی نہ ہو راہ جنت جو وہ ہم کو بتلا گیا مصطفیٰ تڑپاتی ہے دل میرا وہ صورت ہے محمد کی خدا خود جس پہ عاشق وہ صورت ہے محمد کی
کسی زاہد نے پوچھا کیسی صورت ہے محمد کی، کسی زاہد نے پوچھا کیسی صورت ہے محمد کی، جواب عرش ہوا نازل ندائے فیض سے عالی، صورت ہے محمد کی، صورت ہے محمد کی۔